هذا وجود بارزان اوه وانا کرسی ایکی وانا یا خود تشتت مهمترین دهنه گوتن بله اوه واجی ها دست بکرنه واجی ها دست بکرن چنان نو پروگرام خودو اوه واجی ها بیم اوکی من گوتی دی چا پروژه که نیوکین اوه ستارت نیو پروژه باشه اگر پروژه من جيب چیت یعنی کاره بچیت یعنی هر مشکل که من پیدا بیتن دیچه کیره دیچه ریسنت بله دیچه که من پروگرام خدا ده بیش نیو پروژه اوکی نیو پروژه و بید الفيري من چند تشتن یا اول دست بکی بیا بیت از اختیار کم بیا بیت از لغت اختیار کم دیگه من سی شاد یا دوی از فریمورک اختیار کم دیگه من چه این دوست فورم اپلیکیشن اوکی بنداتر دی ناوی خودمه بو مثال نیم ناوی که دیدمه چه ناف مزید یعنی اتوماتیکی او ناوی او دیدتم الفيري اکه من بیت ناوی بدل کم بو مثال دیگه من آزاد اوکی نویجمه بله چک تأخیر بیت حتی بد بیت بله اوا هم بینین واجی ها سرکی ها ما الفيري ما كان بوكسة كتين اف بوكسة ام محتاجين بیا بیت سرشاشه مهبن بیا بیت سرشاشه مهبن یا ایکی شوانا یا هر مهم تول بوکس بیا بیت سرشاشه هبید یا دیچه پروپرتیز یا دیچه سولوشن اکسپلورر اف هر سه بوکست مهمن بیا بیت سرشاشه هبن اوکی گل چه گل فرما خو تول بوکس چی داره همی کنترول میتوال گرتین همی کنترول یتی داره کیش کنترول تدبیتن یتکی داره یت بری داره یت تول بوکس داره کنترول همی کنترل تدا پروپرتیز چی داره که بیروا بیزن پروپرتیز دا همی خصائص تون کنترل تدا بن کنگی تدا بن دم تو کلیک کنی که خصائص کت بری داره کیش لیست داره ایت فرمه بو چی که فرمه تنی یا کلیک گیریه اگر نوک از بوتونه که بینم دان ما بریم و کلیک هم سر بوتونه معنی کلیک هم سر بوتونه دی خصائص چه نتیدا ایت بوتونه چه مزانین ایت بوتونه نه تاکه ناویل سری تیتا نویسیم بوتون آنجی بریم کمه فورم کلیک سر فرمه لیده اوکی سولوشن اکسپلورر چی پروگرام ما چی تتدا اره اگر اف بوکسه بومه دیار نبونده چه این مصدر یان جی جه چون از امتحانه دا جه چون ده چه مکیره ده چه ویو اوکی ویو همین تشتید می تدا تول بوکس تدا پروپرتیز تدا سولوشن اکسپلورر تدا اوکی ده چه بخو اینم اوه پروپرتیز ده کلیکم ده بومن هید اوه تول بوکس ده کلیکم بومن هید سولوشن اکسپلورر بله اوه سولوشن اکسپلورر اوه هر سیکن ده کلیکم اکسران ده بومن هنا در شاشه من ایتا این لوا بدینا کده بله دویری دا دیدم نمونه که بو کرسی که دین که تشتیت مهم تدابن بس تشتیت مهم تدابن اوکی يعني قلق مختصري باشه الفيري مواد قلبو دي تشوا هاوكيشا كي تشيكن إنكو تاوكيشت بيركاري دام قلق محتاج بين هاوكيشا كو بيركاري بين برمجة برهند من فيري هاوكيشا كو باقصد ما ماده كري هاوكيشا ما تشد دشي زيت يكزانا واي ليكداني اكس جيب چنده معناه توی آزاد دی چه کنترول داده تو کار بینی بس دیری دا که سحكي اینه مجود بو که مچن گوراب تدهانه مچن گوراب ما تدهانه هم دهن مگتی تکس بوکس ها بخود کارینی یا جهت کنترول کری که توشه داخل بگه بله
ام دی وری چه بکارینیم دی دو تکس بوکسا بکارینیم بو چی دو تکس بوکسا چونکه پشتی یکسانه تا که شما داشتید بشیدن دو گروه هایی وایا های و اکس های باشه که ما گود باید کم کرنی اکس هر چند بون هر دو گروه بو چی چکو اوه وایا اوه اکس اوه جاره کدی دو چک هر چند گرامن چکو اول تنا بشی اول دو اکسن دو گرامن اکس ایک گرامه خلاص گرامه تنه انا او تو داخل کی تکس بوکس دا بو اکسه هتا بره يدجي تشتا هر دو كنت نقدر متغير مع اكس ده اكس بينجا الفيريجي بيتا بينج الوسط الفيريجي بيتا بينج بله اريد شو ام فيها كيشي بخو داره خیلی دیگه بخو که اینا دیزاین نکن نده که اینا تطبیق که بله ما گوتی نکل بره ما دو گروه تنیتین اکس اوایه اگر بره شنا اکس ای با بی با سی با اوکی بگا بده بنا سی گروه برهنده امنی دو تکس بکساینیم چکو ما دو گروه یه تای بله اگر صح که اینه ما گوتی کنترولت مد کیره دارن تکس بکسو اگر بره دا همی کنترول بده داره اوکی اگر تکس بوکس اگه بینم تکس بوکس اگه دیجی چکو از محتاجی دو تکس بوکس همه لایبل بود چه بون اگه بیروا بهده لایبل بز بهنده بون با عرض کرنه بون یعنی که اگر بره دا لایبل کلیک و تکس دایی دا چه بنویسم چکم اکس دا بومنا دیار بید تکس دایی بتنه دا وری چه چکم وای بله الراسة بو تنفيذ كرنا في كاري اسبه محتاجي چما زيت معنوية زي بوتونك كارينا زيت يكسانا اكس واي اكس لقداني واي كنتراني ده اوكي نوكا حاليا بوتونا مناهي اكس مناهي اول بيري اكس اوكي اول جي واي تكس بوكسا بو واي اف تکس بوکسه بو اکسه او بوتونه جی بو تنفیذ کرناوین باشه انجام چی تکیوه داره او زیتل کیرف در کوید او زیتل کیرف در کوید از کیف خومت چه کنترول بکار بینم تکس بوکسه بکار بینم لیبل بکار بینم یعنی هر کنترول که دی بکار بینم بو مثلا دل بره لیبل بکار بینم بله ویری از محتاجین ده ما وی لیبلی بیچه سایزوی مازن کم ما کود دیشنه کیره دا دیشنه فونت سایز دا فونت دا من اجبر پروگرام زوم گله که قویه و رسا ویچوالا اجبر هنده ده تخییر بید بله نوکه بسن دامای امچینت کیره دا امچینت کودیه ویدا که اینا بولدو اوان بیستو حتی دامای نوکه همای اری باشه از کود خود کیره دا چگم کود خود همی گواده چیه امر تنفیذه دا امر تنفیذ ما گوتی چی بیتن تنفیذ ما چه بیتن بوتونه ده بوتونه گوان بوتونه کلیک کن گاه خود سحکنه بی لحظه دمه از بوتونه کلیک کن گوه از باید اینو میگفتیم فلان متغیری از سهولت کمه بلا فلان تش چه بید معنی اوی از بیشم دوی کلیک کم یعنی ده اکشنه که سروی داینم بیا بی تو چت ویره دا اوکی از بیشم دوی بوتونه کلیک کم انجام من بلا بهتر لیبل سیدا بری از چمد ویره دا ویا بیتن از ناودوانا جی بخوب گارم نوکه ناوه چیه تکس بوکس و نه ناوه
تكست بوكس وانا كده محتاج بمت كودي دا نوبه بي چه تكست بوكس دویه اوکی نوبه بی تکست بوکس دویه بله بیا بید نوبه تونم خوب کرم نوبه بید که من اکست دا بو من کودی دا یا دیار بید بله نوبه تکست بوکس ها دوی جیب گارم بو چه بو وای اوکی بله شنی که دیچمت ناف کود خودا شنی دیچمت ناف کودی دا بله نکه دوباره سحکمه ها بکشا خوب بکشا مچد بجیتن بجیتن وای لگدانی اکس جب چند ده کمکرنی اکس وای لگدانی اکس جب چند ده کمکرنی اکس بله وای لگدانی اکس بری دا بیا بیتن از چی بکم از بخو متغیره کی تحریف کم یعنی جمع بشین زیته از بخو تعریف کم دا بوم چی تا توی دا چی بشین دا بشین انتیجر امشین دانین دا بلا امشین دانین فلوت بس دا بخو دارین انتیجر اوکی انتیجر ما بحث دابلو فلوتو کر بکن جماره پوینتونو نه چه فرقی بینمان دایم بله انتیجر زیت یکسان هم صفر نوک زیته چه قیمتی دارن قیمت زیته چنده صفره عدی چه بیشم دی زیته دانم نفسی ها کشه یکسانه اف جماره از ویر داخل کن فرم دا چیه استرینگش برن دیده چلی کم دیگوهارم بخو کمه چه دیکمه انتیجر کنورت دی بیشمه کنورت دا بوم بیتا گورین کنورت دوت تو انتیجر سی بود هیچ بوم بیتا دیده اول جا تو کشم دا چه وایه جبرنده که از وایله دم دوت تکست و تکست بوکس همون امانه دوت تکست و قوس خود اگرم اول متغیر ای که من دانا جهوی دیفرار نفسی شولی دی بو اکسیجی کم نفسی تشتی دی بو اکسیجی کم دی بیشمه لگدان خود دانم دیفرار کنورت دوت تو انتیجر کنورت دوت تو انتیجر بله اوصافو بگیرم اکس دوت تکست دیفرام ما گوتیه چه؟ ما گوتی جیب چند ده کمکرنی اکس جیب چند نفسی تشتیلی دانم جیب چند ده کمکرنی نفسی ویدی کپی کم خودان مایده و اکس چند عدد کار بینم هر دی کودی کارینه چند عدد کار بینم دی هر دی کودی کارینه نوکه اول چلی هات وای مبخوش نا فرم دا اینا ناف کودی دا وای دو تکست دا وای منو بگیره وای لیک دان مدانا دیفرا اکس جی مناف فرم دا اینا بخود دانا ناف کودی دا و مگوهارد بو انتیجر طبعا ویشی مگوهارد بو انتیجر جیب چنده مدانا کمکرنی اکس و هر مناف فیر دا اینا نا فرم دا اینا و مگوهارد بو چه بو انتیجر نوکه حالیا بس یا مای از وی زیته عرض کن بو من دیار بید سر شاشه مادم از زیته انتیجر بید دم از بم سر شاشه بیا بید که چه که سترینگ چونکی لیبلا مش پیکت سترینگ پیکت بو عرض کردن از بخو عرض کن یبر هند بیشاف عرض کن نبیش می لیبل فکنه من نوه لیبل نگوهارتیه من نوه که نوه بید نداره جبر هنده از مجبورم می زحمت بمسح کمی که نوه لیبل آمد چی بود نوه لیبل آمد چی بود لیبل سه اگه مگوهارد باید که ایکس وای از محتاج ند بوم هر که مثلا فرمه جاره که دی پی مده
اجبر هنده ده چه بيجم ليبل سي دوت تكست يكسونه چه يكسونه بزيت بس اگه بدانم يكسونه بزيت دي بوم خلطي هيد بوش دي خلطي هيد بوكو زيت چه زيت انتيجره و ليبل سي دوت تكست چه ليبل سي دوت تكست ان string بله دي چاو گوهرم نفسي تشتي دي بيجمع convert عفوا convert dot to string چه تو string چه بوم بیت string زد اوکی حاليا دمي از دي بوتونه كليك جم دي بوم چه بي دي فوقشا من چه بي دشتت زيت دا هرواسا دي بوم من عرض شي بي تنقرزو دوية كير دا ليبل دا بله هكا اسمو كم شما ديزاين خو وبدأ شولي ستارت كم بله نكابة فورمة من هاد اسكسي داخل كم نجيبو مثال بينج ويجي داخل كم بينج لقداني بينج 25 جيب چنده او 15 كم كرني بينج او بيا بيبوم دركبي 20 اوكي چند دركب 20 بله اول طبعي كرسي كيبو وانا هي خودت شد موين ما قوته ابدا ما باش قوته